كلنا الراويان عسرتو ثلاثة مراف فقلت شعاتة لو ما عادت اللي زاربوا لهم سحتت تمرتي عادل بالله كان يزوبني شكل زاربين سحتت تمرتي ولا عودكم مجمّر يعمل الكتب عادل تعكت عادل سكت ولا عودكم لكن هذا تمرتي سحتت مغانو لفهم قبل حدا من الكتب لو مش هتكرين ليش تقعد يا خزارة الراويان عسر سنة فقلت شعاتة هاليلويا لبوك بطن الطب زخدلو زي تقامو بالعزة يكونس بس أجهت العين صبوك ببزه لعينة بقرشات مرتي أي تسحاكو أجيجيجيجيج بس كده دهري يقولوا زقا لزا دهري يقولوا لبوك دقنا دا دقنا بطن مزحات زخدلو قناعة زي تقامو بالعي زي تقامو ها بل ولا تحرسك لبوه بس الوزحات تغضلو زي تقامو بالعزة يكون ايه بسأكا لكن هذا يوم انا اجلكم بسأكا سوى الحرس لبين بسأكا يا بسأكا عزوات بيبو بنا يتأكا سمرتي بنا يتأكا مرداء بنا يتأكا مرهان بنا يتأكا مجلات لبوه بسأكا حلوه هرزوة ايضا يتأكا ها بزوه بيضا عينته قشات مرتيه قصحتك ايضا زغونا نهرون عصفلو حيدي غازل كلت كادل فلت كادل عزغونا نعمل أخذحنا نعمل أخبرغت مصعون كايد مزة مصعلا كايد مزة مسجد كايد مزة مسجد كايد مزة من أكاري يجي على زوارك كادل أفرس جل لكم أيها أنا بقول لكم أبتدأ كأي ذلك تجنا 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 علي يرسل من فصل كذي لكها لبيت أبو قبل كذي مزة لبيك مجري حيل لبيك مجري زغونا يقنا في وقتكم لما قال كزارة به قال هي وقت حداركم من الدات جلي سبات هي وقتكم كجل الدني وسبات أدرك لكم كجل الدني وسبات تهلتهم كي ترفع كجل تلك من تحدني وسبات نتايكم تقوموا حتى أهل الكتالة كلنا قال أي ميت أسكر تغلتا قال أي ميت أسكر التغل التغل زبت أشي أتوتك كاب حدا ساكلتا إن بأرسي بتي أكريسوفيا سونت أكا دل دل سأبكم بلو أتاوت بي أكريسوفيا سونت تاكبر بتس أكا تاكبر دل دل سب كبير تأتد أخوي لو مشت زنخ ما نقركم زبر تعلم مشت كي هو دي نخيم حدا أقل قلو تيجر إن دخيم بحري أكايدا دخيم بروسس I don't know زدل دل دل مجيزي You know what? كابتن تفتنكم مو كابتن زمكتنكم مو كابتن زمكتنكم وزحك يقولوا ها عايز اقوم من عمله عايز حق وسلم
እዚ ግበር አይ ትግበር ጋሻ ትምርት እዩ አና ግን ለኩም ልቡኹም ክጸልዕ በጻካ ይጽዕዩ አተቀብ የነኩሽ አተሰ በጻካ ይጸልዕ ምንታው ለድሕሪ ልቋስ ክልተ ሓምሳ ክልተ እቲ ህፃን ካዕቡል ዓውልኮ ደገና ደገና ክርስቶስ የሱስ ብጸጋ ቡል ዓውልኮ መልአ ብመንፈስከ ደል ደለ ኣብዚ ጉባኤ ክብርትዕ እተንሰብ ኣሎ ነገረይ ክብርትዕ ደሊ ህወተይ ክብርትዕ ደሊ ኣገልግሎተይ ክብርትዕ ደሊ መስመር ክሕዝ ደልየ ነገራት ከምዚ ክብለኩም ሎ ምሸ ካብ ሓይልኹም ውፅ ይኽእል እየ ካብ ስብል ምርዳ ውፅ ታለንት ናትኩም ግደፍዎ ሕጅ ገንዘብኩም ግደፍዎ ቁም ነገርኩም ግደፍዎ ስለተማሃርኩ ስለዝበፃሕኩ ዝሓስኩሞ ሰብ ዘይበትሖ ኣምላኽ ግን ድርድኦ ናተይ ትብልዎ ነገር ይፍረስ በየሱስ ሰብ ልብኹም ብምንታይ ደልል ኢሉ ብፀጋ እየ ወፀጋ ሕሾትካት ናይ እግዚኣብሔር ፍቕርን ምሕረትን ኣብኡ ተወከል ከይዶሞ ዘይጠቐሞም ኣሎ ከይዶሞ ዘፍረሶም ኣምላኽ ተሐጎሶም ኢሎም ብልዕን መስተን ኣምላኽ የኽብሮ እዩ ዝገበርና እዚ ዝገበርና ከዓ ኣይከብርኒ ድብል ኣይሰርሕ ኢሉ ኣብ ፀጋ ተፀልዐ ኣብ ፀጋ ተፀልዐ ብ ሎሚ ሓደ ነገር ክብለኩም ኣብ ብሉይ ኪዳን መስዋዕት ይቐርብ ነይሩ እዩ መስዋዕት ክቐርብ ከሎ መስዋዕት ሒዙ ድመፀ ሰብ እስክብል ዓውልኩም ቴንኪ መስዋዕት ሒዙ ድመፀ ሰብ ና ንኦም ኮ ኤግዛምፕል ኮይኑ ተሽበቸ መስዋዕት ሒዝካ ምፃ እንስሳ ሒዝካ ምፃ ዝኾነ ድረ ሒዝካ ምፃ እዚ ኣይዘኽብ ቴንኪ እቲ ካህን ኣብዚ ኮይኑ ንነኸም ኣይርዮ እዩ ንመን ትሪኦ መጀመርያ ክረጋግፅ ዝግብኦ ንኻታት ርግቢትን ባሬትን እምደቕርቡ ማእከላይ ለበል ደሎም ኣባጊዖም ሃፋትን ካ ኣብዕር እዮም ደቕርቡ መጀመርያ ትካህል ናይ ብሉይ ኪዳን ክሪኦ ዘለዎ ሓንካ ዝኸውን የብሉን እዚ ቆስሊ ክህልዎ የብሉን ትእስሳ ክልተ ዓይኒ ክህልዎ ኣለዎ ክልተ እግሪ ክህልዎ ኣለዎ ኣካላት ብሉ ክፍትሽ ኣለዎ ብደንቢ እዚ ኣይረአን ዓበድዩ ንእሽተይ ረጉድዩ ቀጢር ሓጢር ነዊሕ እዚ ኣይረአን እዚ ጥራይ ትረአ ኦ ንፁህ እንተኮይኑ መስዋዕትካ ቅቡል ደፂካ ኣለኸብ ኣበይ ኣብሉይ ኪዳን ካልኣይ መዓልቲ ስበደለካ ደሊ ደሊ እንታይ ከምፅእ ኣለዎ ምናልባት ስምዑ ንብዝያ ሕጅ ንፁህ ኮይኑ ደሓን ኮይኑ ባህርኡ ማእከላይ ደረጃ ሒሉ በተ ዝገበረንግል ሒዙ ተመፅኡ ኦኬ ንዕኡ ይርዮ ንምንታይ ዳ እዚ ግን ጎደሎ ትረአ ኮይኑ ወይ ሓንካ ዝተኮይና ተበጊዕ ወይ ሓደ እግራ ወይ ሓደ ዓይና ወይ ገለ ክብላ ኣካላታ ተቆሲሉ ኣይርኦ ንንዑ ሪጀር ተባሂልካ ኣለኸም ኣምላኽ ኣይተቐበለካ ናተይ እናትኩም ማለት እዩ ንሓና ኣይተረኣና ናቅድሚ ኣምላኽ ሓደ ሰብ ገለብ ቅድሚ ኣምላኽ ተረእየ ድመስሎ ንዓ ካሪእካ ኣይፈልጥ እግዚኣብሔር ሓደ በጊዕ ቃል ይብልና ወንጌል ዮሃንስ ሓደ 29 እንዳዛረቦ ስኻ መን ኢኻ ኢሎ ምስ ክርስቶስ ዮሃንስ ኖኖ ኤልያስ ኢኻ ኖኖኖ ኤርምያስ ኢኻ ኖኖኖኖ ኖኖ እቲ ነቢድ ኢኻ እንዳወ ኖኖ ብድግ ገሽዑ እንታይ ኢልዎም ኣታ ኢልዎም ሓደ በጊዕ መፃ ሓደ በጊዕ በሉታ ርግፀኛ እምቢዕቱ በጊዕ ከም ተፀበዩ ኣብዩ ለተወልዎስ ንመፅእ ደሎ መን እዩ ክርስቶስ እዚ በጊዕ እዚ ኢልዎም ናይ ምልእቲ ዓለም ዝውክል ሓቂያት ኮነ መንቀብ ዘይብሉ በጊዕ ኣተኣሚኖ ክርስቶስ የሱስ ወልዓዊልኩም መስዋዕቲ ኮይኑ ወልዓዊል ደገና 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 እግዚኣብሔር ስያ እግዚኣብሔር ንዓኹም ርኢኩም ዶይፈለጥ ንዓይ ርእኒ ዶይፈለጥ ሓደ መስዋዕቲ ግን ከ ብኡ ድመፀ ውስእ ይብር ወዲኹን ጓል ዓብ ኾነ ንእሰይ ደረጃ ሓጢኣቱን ክፍኣቱን ብዘይገድስ ትቀሪቡሉ ዘሎ ቀሪቡሉ ዘሎ ብልዓ እዚ ሰብ ዝንፅ ኣንተ ኣብየለዎ ነቲ ምሳኻ ድማ ሓዋሪኻ ተቀዲስካ ብልዓ ንሓዋሪኻ ፀዲግካ ምክንያቱ ብልዓ ውልኮም እዩ እዚ ካህን እዚ ሎሚ ንፁም ምስ በለ ፅባሕ ረኹስ ክኸውን ይኽእል ንፅባሐኢሉ ደቕረባ እንስሳ ኣይተፈልጠትን ሳንሳይ መዓት ደቕረባ ኣይተፈልጠትን ትካሃን ክመውት ሰብካ ክመውት ይኽእል እዩ እዚ ሕጂ ድቐርብ መስዋዕቲ ግን ይልካ ኣብራውያን ሓንሳእን ንሓዋርን ስለ ዝነኩ ኣነ ፃዲቀ ስክብሉ ንሓዋር እዮ ፀዲቀ በሉ ከምዚ ክብል ሎ ምሸት ካብ ሕጅን ኢኖ ውልዓውል እፈልጥ ኣለኹ መስዋዕተይ ምስጋናይ ተቐባልነት ኣለዎ ንመን ኣቢሉ ይቐርብ ብመን በዚ ገንሸል በሉ ትዓውል በዚ በጊዕ ኣቢሉ ብክርስቶስ ኣቢሉ ህያው እግዚኣብሔር ምስጋና ክኩሉ ቕቡል ኣ የመና ኢልኩም ኣይልኩም ፀሎተ ይቀበሉ ይበልዓ ብመናቢሉ ቀርብ ስለዚ ቆሎት 3:17 ትገብርዎ ዘበለ ምስ
كم تخاتلتنا من البات لوم معلتي كريستوس يسوس كم تهيوتو زهبني هيوتي كبود اللي اموين سحات صلوت كتصلي دلي اتولو اذا انا زولو قال دد دحري دغمنا قدما املاح نغرات بويتا يسوس يمسكنا كالو قالك اسمع جيز تزهب كاني انا حطياتني يناخه نسغاس لي كتبل قاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا ومولو قلبي يأمن بعافيكا يمسكر الله ويتا يسوس هيواتكا كم ذهب كاني حجي لبي هبكا الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتى فترت كويني بسم يسوس آمين بس أنا حك قلت أقا كرسوس كم اتحانتكم مولو إمنات علونا نصف حك قلت أقا في التأمس التداليو كيبرون منيستري سكول @gmail.com بمصحاف ناي مسجبا حبريتا كترغبو وي ابتحت زولولي بمتقام تمرت مصحف قدوس كتمسجبو كم اتخلو اند حبرنا كمو دما عربن قدامن ناي قال املاح تنبيت من نغافن فوسن اجلكلو سلازولنا
ابزاب سكرين زول ادراشا غيركم باكل مزيون تكفلو بخبري نقدم كم اون بهواري حن الشمس تدالو مصحفتن سيديتاتن نمركب بزاب سكرين زول تليفون قطري ركونا اذا نايت اغا اغل كلوت نابزحات متانك بصح اجامكم بمركات تخفال ازبرخات كتكونو اتدليو نايزي منستري بارتنرشيب وي حابيركم ايات متانك تكونو اب كيبرون بارتنرشيب @gmail.com المصحف وي بزي اب سكرين زول التليفون لخبنا نسخاتكم